السلام عليكم ورحمة الله وبركاته. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا، من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. أشهد أن لا إله إلا الله وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء، واتقوا الله الذي تساءلون به والأرحام، إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم، ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. ومن يعص الله ورسوله فقد ضل وغوى ولا يدر الله شيئا إلا نفسه. أما بعد، ألا فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم، وشر الأمور محدثاتها، ألا وكل محدثة بدعة وكل بدعة ضلالة، الضلالة بالنار. يقول الله تعالى وتبارك في الفرقان الحميد، فأعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. والفجر وليال عشر والشفع والوتر والليل إذا يسر، هل في ذلك قسم لذي هجر، ألم تر كيف فعل ربك بعاد. وقال النبي عليه الصلاة والسلام، أفضل الأيام الدنيا دنيا الأشر، يعني أشهر ذي الحجة. اللهم صل على محمد وعلى آل محمد
كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد وبارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم اجعل القرآن عظيم ربيع قلوبنا ونور أبصارنا اللهم إنا نعوذ بك من البرس والجنون والجزام ومن سيء الأسقام اللهم باعد بينا وبين خطاياي كما باعدت بين المشرق والمغرب اللهم نقنا من الخطايا كما ينقى الثوب الأبيض من الدنس اللهم اغسل خطاياي بالماء والثلج والبرد اللهم اهدنا فيمن هديت وعافنا فيمن عافيت اللهم اغفر لحينا وميتنا وشاهدنا وغائبنا وصغيرنا وكبيرنا اللهم طهر قلوبنا من النفاق اللهم أنس وحشتنا في قبورنا اللهم عتق رقابنا من النار اللهم عتق رقابنا من النار ورقاب آبائنا وأمهاتنا وإخواننا وأزواجنا من النار اللهم اغفر ولوالدينا اللهم اغفر ولوالدينا ولأستاذنا رب ارحمهما كما ربياني صغيرا واغفر لنا جميع المؤمنين والمؤمنات والمسلمين والمسلمات والحاضرين والغائبين وتب علينا إنك أنت التواب الرحيم آمين يا رب العالمين هچي يسترس چسي هچنا پاس چیز گو مسلمانی ہیچی اس تس ایسی ہیچ نامانی پاس چیز گو مسلمانی کیا چنورانی پاس چیز گو مسلمانی نماز پر ایشی رکنے گوتریم فرز رمزانی نماز پرشی رکنے سانی گوتریم فرز چھے زکاة مالس امر سلطانی پاس چیز گو مسلمانی
زکانی چه زکات مالس امر سلطانی پاس چیز گو مسل منی حج بی حکم قرآنی یس چھو تت نکوا لانی حج بیت اللہ امر قرآنی یس چھو تت نکوا لانی گن ہو نشی سوی پاک سپ دانی پاس چیز گو مسل منی شن چیزن چیم پس کر آنی گئی تم اہل ایمانی پچ پرانی پاس چیز گو مسلمانی انورات دنیا زانن غفلت پورنا دانی انورا دنیا زانن فانی غفلت پورنا دانی لا الہ الا اللہ ذکر روحانی پاس چیز گو مسلمانی الحمدللہ شکر تو صفاس حضرت بجر عرش مجید کس نظام چلاون والس پالنہار مشکل کشا معبود یکتا خالق ارض و سماوات مالک دو جہان نگہبان چار ساز فریاد رس مشکل کشا اکی ذات بشس بار بار ونن یم الفاظ مبارک یم مقدس الفاظ شوبین اکسی ذات مبارکہ سے متعلق یہ ذات چھے یہ سود نامی نامی تو اسم گرامی چھو حضرت اللہ جل جلالہ جل شانہ ونگن چھو تے وشن
گرمی ہن شدت یس اس نظر چھ گسن بیان کر محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم زی جہنم چھ ز شاہ تراون زمین اس پیٹ اکس سنہ چھ لفظ عربی اس اندر آمت حدیث مبارک کے الفاظ سنہ چھ ون عربی اس اندر وری اس اکس وری اس مز چھ ز شاہ تراون جہنم یاز جنت جہنم یا ونو جہنمی حدیث مبارک الفاظ جہنم اس اندر جہنم چھ ز شاہ تراون زمین اس کن وری اس اندر اکھ گو یم سات یاز یہ جہنمش حرارت چھ بڑن یم سات جہنمک ہاریبل منظر چھ زیاد گرمی ہن شدت چھ بڑن ام بچی معمولی اشار شاہ تراون نبر اکھ شاہ زمین اس پیٹھ چھ گرمی گسن نمودار تو چھو وچھان فین اس دل اے سی اس دل پرتھ کانہہ فیسلٹی اویلیبل آسنہٕ باوجود چھ انسان دران مگر یہ چھ جہنمک اکھ معمولی اشار اکھ معمولی شاہ اور دوم شاہ چھ تراون جہنمس اندر چھ اکھ مقام یتھ مقامس ناو چھ زمہریرا سورہ دہر کے حوالہ چھ ات آمت ناو دن پروردگار سن طرف زمہریرا اور حدیث مبارکس اندر کورکھ بیان زمہریرا چھ سہ مقام اگر اس ون اڑجن دمو زیاد نار اگر نارس من زال ہوک اڑجی یم پھٹن یمن گسن کریک یمن اڑجن گسن کریک یم پھٹن مگر جہنمس اندر چھ تیوتا سرد اکھ وادی یتھ وادی ناو چھ زمہریرا یہ ات اندر جہنمی تراون چونکہ تہ آس معلوم بہ کر معمولی سمجھاونچ کوشش کی فرد چھ دنیا اندر یمن وعدہ چھ کورمت پروردگارن نار جہنمک نار تمن پیٹھ حرام یمن اندر چھ اکھ انسان سہ تہ اس حج کرنے آس درومت یم حج آس کورمت تمس پیٹھ چھ نار جہنمک نار حرام مگر ہوئے سباو حج کرت امہ پتہ لوجن بیر ژور کرن امہ پتہ لوگن رشوت رٹن امہ پتہ لوگن درجر کرن امہ پتہ لاجن غلط کامہ کرنہ یہ دپ نہ پنہ جائے مے پیٹھ چھ نار جہنمک نار حرام دوم انسان چھ سہ اس جہاد آس کرن درومت فی سبیل اللہ اگر امس متعلق چھ آمت اگرچہ امس متعلق آمت چھ حدیث مبارک الفاظ یمو سوتھ زال جہنمک نار کر تیار اگر یہ گناہ گار اس اگر یہ جہاد کرن پتہ امس سندس دلس اندر اس ریا یا جہاد کرن پتہ کرن غلطی چونکہ تہ دپیو جہاد کرن پتہ کتہ کر غلطی جہاد کرنے گو میدان کارزارس اندر درو تہ آو کامیابی حاصل کرت یہ چھ ضروری پن یہ حظ یہ پان کرنا تتہ شہادتس واتن سی یوت جہاد کی فرد چھ دنیا اندر یمن نار جہنمک نار یمن پیٹھ حرام بہ چھس مختصر ونان مختصر ون بہ مگر یمو اگر پت یہ کام کرن پت انجام دن پت غلطی کر یمن خاطر چھ ٹھکان اکھ جہنمس اندر یت ناو چھ زمہریرا بیان کر محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم زی یتھے جہنمی ات مقامس اندر تراون یہ گس تیوتا فریز ات یہ گمس لگ تیوتا ششر ات ام سز اڑج پھٹن کریک گسن اتن اڑجن یوتا آس ات سردی اور یہ مقام یل شاہ چھ تراون نبر کن زمینس پیٹھ چھ سردی گسن نمودار زمینس پیٹھ چھ چلے کلان ہیو موسم یوان بہرحال بہس موسمک حوالہ ونان یہ تہ زی موسم اس گرم چھ نظر اس گسن آز
چونکہ آز آس حدیث مارکی حوالہ زیادہ پہمت گرم سردی اندر آن جمعہ کس موقع پہ زیادہ سردی جمعہ اندر گرمی ہندس موقع پہ آن گرم زیادہ جمعہ دہ یہ حدیث مبارک بیان کورمت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم گو کرو غور زی گرمی کیا زمین پہ یہ کیا گرمی یہ شدت ہاون اور پروردگار کن زانن مانن یکتا زانن یہ بذات خود اخ بڑ عبادت بڑ عمل ورنہ تہ وچمت پتم انسان یم گمراہ کر پروردگار یل تمو انکار کور یل تم انکار کرن وول بنے تمو ساڑن بنی اسرائیلی قوم قومن اندر اس گس من و سلوا اس گس پروردگار بت شیرت غذا شیرت سوزن بروٹ کن ام پہ تیل سوزنک تیل تک انکار سورہ یونس اگر تہ کھولو سور نمبر دہ آیت نمبر اکھت فہل ینظرون الا مثل ایام بس یم انتظار کرن یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم ایام الذین خلو من قبلکم یم انتظار کرن کہند پاٹ پتم لوکن ہند پاٹ یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم کل فانتظر کل فانتظرو انی معکم من المنتظرین تو ونو حض یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم پس روزو انتظار کرن روزو تہ پرانین ہند پاٹ انتظار کرن اس کن وسنا کان نشانی پروردگار ہائنا کان چمتکار ادہن ہوس ایمان بس یمن ون حض روزو تو انتظار کرن یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم یم گمراہ انسان اس یمن گمراہ اندر اس ابو جہل تہ آو گمراہ دپن اس اے عرش والے پروردگار اگر یہ صاحب پزور چھو اگر پزور چھو محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم فمتر علینا ہجارتن تو کوتا سخت اس کوتا روڈ اس ابو جہل دپن اگر حض یہ پزور تیل کیا گسا ون پس اس دن تیل ہدایت اس انو اس پہ ایمان مگر ابو جہل ون فمتر علینا ہجارتن تیل کر آسمان پہ اس پہ سنگ باران نازل یہ دشمنان اسلام یمن متعلق ونک یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم یمن ون حض تہ روزو انتظار سی یہ پہ تہ روزو انتظار کرن بت تہ ست انتظار کرن اتن کیا درو مانے انی معکم من المنتظرین ونک حض بت تہ ست انتظار کرن وول کت ثم ننجی رسولنا ام پت یلیم پنن پیغمبرن یل تمو پنن پیغمبرن پٹھ ایمان اون یل تمو انکار کور پروردگار چھک ونن ام پت حض چھس بہ پنن پیغمبرن یم حض چھسک بہ بچاون والذین آمنو بے حض چھک ایمان وول بچاون یا رسول اللہ گو انتظارس کت اس ایمان وول تو محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم پروردگار سندس جنتس رحمس کرمس فضلس اور حقا علینا نونج المومنین بے حض مے واد بے حض چھس بہ واد کرن مے حض ذمہ داری زب کر کامیاب مومن یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم ون انتظار کرن وول پتھ کن رود یمن ون حض یا رسول اللہ کل یا ایوہ الناس اے لوکو
اے مکہ لوکو مدین کے لوکو ان کنتم فی شک من دینی اگر ہاں تۄہہِ منٛز کٲنٛسہِ شک چھُ میٲنِس دیٖنَس متعلق اگر تۄہہِ منٛز کٲنٛسہِ شک چھُ ڈاوُٹ چھُ میٲنِس دیٖنَس متعلق فلا عابد الذین تعبدون من دون اللہ بس بہٕ پھیرہو نہٕ امہِ نِش واپس بہٕ کرہو نہٕ پروردگارس بغٲر بیٚیہِ کٲنٛسہِ ہِنٛز عبادت بیٚیہِ ولاکن عابد اللہ الذی یتوفاکم بہٕ کرٕ صرف تٔمۍ سٕنٛز عبادت یُس میون مالک چھُ یُس میون جانہِ مُبارک چھُ قبض کرن وول اور وۄنۍ عُمر ژٕ اور بیٚیہِ آو مےٚ حُکُم کرنہٕ مُجھے حُکُم کیا گیا ہے ان اکون من المومنین ژٕ تہِ بن حظ مومنن اندر یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم گوٚو پروردگار سٕنٛز ہدایت وٕچھِتھ پروردگار سٕنٛز ہدایت کیاہ چھِ ذالک الکتاب لا ریب فیہ ہدی للمتقین یۄس یہِ کِتاب چھِ اَتھ متعلق چھُنہٕ کٕہٕنۍ شک یہِ چھِ ایمان والٮ۪ن خٲطرٕ تقوا گُزارن خٲطرٕ ہدایت یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم چوٗنٛکہِ تُہۍ چھُو واقف زِ آز یِم ایام چھِ چلان یِمن ایامن متعلق چھِ سیرت نِگار ٲسۍ یِمن ایامن زیادٕ قدٕر کران اکھ محرم کٮ۪ن گۄڈنِکٮ۪ن دہن دۄہن بیٚیہِ ذی الحج کٮ۪ن گۄڈنِکٮ۪ن دہن دۄہن بیٚیہِ ماہِ رمضان کٮ۪ن ٲخری دہن دۄہن یِمن ٲسۍ زیادٕ پہمتھ قدٕر کران علماء کرام یا سلف صالحین یِم ٲسۍ زیادٕ قدٕر کران چوٗنٛکہِ اگر تُہۍ غور کٔرِو یِم بیسِک ارکان چھِ اسلامس اندر تِم چھِ گژھان یِمن دۄہن اندر زیادے پہمتھ تِمن پٮ۪ٹھ یِوان عمل کرنہٕ بیسِک پِلٲرٕس کٕم چھِ اسلامٕکۍ بیسِک بُنیاد کیاہ چھِ اسلامٕچ بیان کوٚر محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلمو متفق علیہ چھُ حدیث مبارک بیان کوٚرُکھ بُنیا الاسلام علی خمس اسلامٕچ بُنیاد چھِ پانٛژن چیٖزن پٮ۪ٹھ قٲیِم مسلمانو معنی گوٚو اگر اسلامٕچ بِلڈِنٛگ چھِ بناوٕنۍ اگر اسلام خٲطرٕ بِلڈِنٛگ آسہِ ہا بناوٕنۍ امہِ خٲطرٕ ٲسۍ مین پِلر امہِ خٲطرٕ ٲسۍ بُنیٲدی پِلر یِم بیان کٔرۍ محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم تِم چھِ پانٛژھ پِلر تِمو پِلرو اندر تِمو بُنیادو اندر گۄڈنِچ بُنیاد شہادت وَن لا الہ الا اللہ گۄڈنٮ۪تھ چھُ تسلیٖم کرُن گۄڈنٮ۪تھ چھُ دِلس اندر کھنُن زِ سون نِگہبان سون چارٕ ساز سون فریاد رس سون مُشکِل کُشا چھُ صرف ذاتِ ذوالجلال حضرت اللہ کیازِ پرٛٮ۪تھ کُنہِ عملہِ چھِ تیٚلہِ شوٗب پرٛٮ۪تھ کُنہِ کامہِ چھِ تیٚلہِ شوٗب بٔلکہِ سانہِ زِندگی چھِ تیٚلہِ شوٗب ییٚلہِ أسۍ آسہون زانن کُن ذاتِ ذوالجلال حضرت اللہ اگر نہٕ مہربان گٔیاو پروردگار اگر نہٕ مہربٲنی کرن گٔیاو ذاتِ ذوالجلال حضرت اللہ جل جلالہ جل شانہ اسہِ کُن سوزان محمد رسول اللہ صلی اللہ علیہ کایناتس اندر آسو أسۍ دربٕدر خبر کٕمن کُلٮ۪ن پتہٕ پتہٕ آسہو دربٕدر خبر کٕمن پوتلٮ۪ن آسہو منٛگن اگر نہٕ
هدايتش دولت كري عطا ذات ذل جلال حضرت الله جل جلاله جل شانه اور پرت کن عمل شو پرت کن عمل شو بتل ونچ درائس قربانی کرنی انشاءاللہ مگر قل ان صلاتي ونسقي ومحياي ومماتي لله رب العالمين ونخز مين قرباني ونخز مين نماز مين زندگي ميون موت لله رب العالمين يكن خاطرش سون قربان کرن سورہ حج میں جانک کر دیکھئے پروردگار دبن نشم توند امس قربان چاروائے سن ماز ضرورت نشم امسن خون ضرورت چھا پروردگار امی ضرورت چھنا زبا کرن پر کیا ونجزی نشم خون ضرورت نشم ماز ضرورت ولیکن آلو تقوی میکن بلکہ چھ پروردگار اس کیا ضرورت تون تقوی تو وشو تو ورتوا ایکوالٹی تو ورتوا ایکوالٹی تو سوجوا نئی سنس بوڑ ماس فل یس ون ماس اس پتراتس اندر اس ہمسائے نبر کن امس کریو رائے تیل چھن یو قربانی چھن ضرورت پروردگارس ای چھ شیر آسن ہی پھل کر ستت پھل شیت پھل بوگرے رشتہ دارن ہمسائن ماسن پپن مامن پترن سارنے بوگرو یمن پٹھ خاص کر تمس ام قربان ماز مز ناٹ پھل یم سیت کن سات آج تو تو میں میں گمت یم سیت کن سات زمین اس پر آج جگڑ گمت کن سات وارڈ مز آج معمولی کچھ پر جگڑ گمت قبول کرے ضرور یلی نیت تھائی ضرور کرے اس قبول قربان ذات ذل جلال حضرت اللہ جل جلاله جل شانه گڈنک شهادت ان لا اله الا الله وان محمد رسول الله بیاک دویم یازی بیجاش یہ زانن ام پد محمد صلى الله عليه وسلم پروردگار سن بند تہ بیت سن رسول اور و اقام الصلاه نماز کرن قائم و ایتاء الزکاه زکات کرن ادا اور والحج بیش حج کرن یمس استطاعت آس دسمس کرمس عطا ذات ذل جلال حضرت اللہ و صوم رمضان بے ماہ رمضان چ روز اگر اس غور کرو یمن دہن دون اگر اس پروردگار سند یاز پروردگار سند سبمیشن آو سبمیسو روزو پروردگار سنس دربار سندر تلچی من دہن دون یم سارے ساری ارکان گسن پور نو ذی الحجہ روز در بیون گو روز دم یاز آیت مز آخ روز دو تی اور چونکہ یاز بچو وصومی رمضان رمضان چو روز روز بچو سمجھاو نو موجو برن یم ساری ارکان چاہت مز پور گسن زکاة اگر کنس دن آیس روز مز یمنی دون دی کیاز بہتر بیان کو رسول اللہ صلی اللہ بہتر چھو یمنی دون عمل کرنی زیادہ زیادہ کیازی یمن دونو اس صحابت الکبار زیادہ عمل کرن در دربار حضرت اللہ جل جلال ہوں جل شان ہوں اور حج تیش یمن اتمس یمنی دون دون من چھو حج تیمن اور نماز تی زیادہ زیادہ زکاة تی حج تی روز تی اگر دہونی دون تی روز تی نوونی دون کون تی اختلاف شن علماء کرام چاہتا رخصت دیون حدیث مبارک حوال اور نو ذی الحجہ رخصت یاز روز تھاون اسی مگر یم امس ام دو آسن یتاز میدان عرفات سندر تمن شو امت منح کرن منح کرم تمن اسلام انت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم اور ذی الحجہ گوڑنک دہ دو یمن متعلق کر پروردگارن قرآن مجید سندر بیان والفجر وليال عشر قسم شم فجر نماز ہن وليال عشر بے شم دہن دہن ہند قسم
اگر چھ اتن لایل شومت الفاظ لایل چھ عربیس اندر روس ونن مگر علماء چھ لیکھن زِ قرآن مجید کیا عربی کیا قواعد چھ یمو اندر چھ کن سات لایل گسن استعمال روس ہندس کن لکٹس حصص خاطر تہ کیازِ قم اللیل الا قلیلا روس ہندس کن لکٹس ٹکرس تہ ہیکن لایل ونت اور پور دہس تو راتس تکن لائل ونت ام موجب علماء لکھن دپان اتن قسم ہاون ان دہن دہن ہند ذی الحجہ کن دہن دہن ہند قسم ہاون ذات ذوالجلال حضرت اللہ جل جلالہ جل شانہ چونکہ پریت کان فرد زانن زی اک انسان تمی چیز قسم ہاون اس تمس ساروی کھوت زیادہ ٹوٹ آسان امی موجود چھ پروردگار یم دہ دہ ٹوٹ امی قسم ہاون ذات ذوالجلال حضرت اللہ جل جلالہ جل شانہ اس یمن دہن نیکی چھ کرن اس یمن دہن نماز چھ پرن زکات چھ دیون حج چھ کرن یا باقی اعمال چھ کرن یمن دہن ہز نیکی چھس زیادہ اجرس اندر لکھن نام اعمال صدر ذات ذوالجلال حضرت اللہ اس یمن دہن کوشش چھ کرن کیاز پروردگار چھ ورن والذین جاہدوا فینا لنہدینہم سبلنا اس جد جہد چھ کرن پروردگار سن وتی اندر تمس تمس وات چھس بہ آسان کرن اس کوشش چھ کرن اگر پانچے ساس چھ چندس اندر اگر شے ساس چھ چندس اندر اس کرن کوشش قربان چار ہوئے انچ امس کوشش چھ زیادہ مضبوط بناون امس چھ یہ وات کرن آسان ذات ذوالجلال حضرت اللہ جل جلالہ جل شانہ ام پت کر بیان حضرت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم افضل ایام الدنیا افضل ایام الدنیا دنیا اندر چھو ساروی کھوت افضل ترین دو العشر دہ دو چھو ساروی کھوت افضل ترین دو بیان کرن محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم یعنی عشر الذلحجہ حدیث مبارک کے الفاظ صحیح ترہیب ترغیب ترہیب کے حوالے بیان کرن حضرت محمد رسول اللہ جابر بن عبداللہ چھ راوی حدیث زی بیان کرک افضل ایام الدنیا دنیا اس اندر ساروی کھوت افضل ترین دو العشر دہ دو یعنی عشر الذلحجہ ذلحجہ گڈنک دہ دو مگر قیل ولا مثلہن فی سبیل اللہ صحابۃ الکبار رضوان اللہ علیہ اجمعین یمو اندرو اس واریت صحابی یمو جہاد اس کرمت فی سبیل اللہ کیا جی حدیث مبارکس مز کر بیان رسول اللہ صلی اللہ علیہ وسلم جی دون اشن چن زہن نار ولن آگو تھیم یم رب العالمین سند خوف سید آسن تنہائی اندر ودن بیاگ سوچ یس کینچس پہرس یا اکس راتس آس روش روزمس تمس سپا سالارس اس جہاد آس کر درومت فی سبیل اللہ چونکہ صحابۃ الکبار اس جہاد شوقین یمو جہاد اس یمو کرمت یم گئی سوال کرن دوپک یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم یم حض دو اس جہاد اس اندر گزرمت چھ کیا تمو دہو کھوت افضل دو شاہیم یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم قال لا ام پت گئے اک مخاطب رسول اللہ صلی اللہ علیہ وسلم دبک آمینو یارو دبک ولل جہاد فی سبیل اللہ قال ولل جہاد فی سبیل اللہ
إلا رجل خرج بنفسه وماله ثم لم يرجع دبنک میانو یارو پزی پونچ یم تو یاد سندر دوشو گزرمت تیمو دو خود افضل ترین چی یمی دو یم ذوالحج گڈنک دادو چی مگر سوائی تمس انسان سن خرج لنفسه وماله یس جہاد کرن دراو پنن نفس ہت پنن پان ہت بے دراو پنن مال ہت فی سبیل اللہ ثم لم یخرج ام پت آو نو واپس گھر ام پت گو شہید رب العالمین سند وچ اندر ام سند خود زیادہ چھس نتیم دو قیمتی مگر یم تو جہاد اس اندر دعا اس نو گزارمت تم خود زیاد قیمتی تم خود زیاد فضیلت تاون ول چھ یمے دو تو گزو گور وانگڑ کے مسلمانو یمن دون عمل کرن کوتا اجر دی ذات ذل جلال حضرت اللہ جل جلاله جل شانه بے حدیث مبارک اس اندر کو بیان حضرت محمد رسول اللہ صلى الله عليه وسلم ما من عمل أزكى عند الله ولا أعظم أجرا من خير يعمله في أشر الأزهار يوم ورئيس اندر توي آمال شو کرن تمن چو عجر دیوان پروردگار مگر توتا عجر چون تمن آمال دیوان پروردگار باقی دون تہ چھو تہ نماز پانچ وقت پڑھن مگر یمن دہن دون مز یم تہ پانچ پانچ وقت نماز چھو پڑھن اس یمن دی اجر روز محشر کے دو ذات ذل جلال حضرت اللہ جل جلالہ جل شانہ سدین باقی عملن باقی وری چن دو یمن دی وری اس اندر آشنو 355 دو گزارمت تمن عملن دیون تیوتا اجر پروردگار یوتا یمن دہن دون ہندین اعمالن دیو اجر ذات ذل جلال حضرت اللہ جل جلالہ جل شانہ اور پروردگار تگو امی موجوب یمن دہن دون قسم ہاون چونکہ یمن دہن دون اندر شو اخ دو واریا عظمت تھاون وول چونکہ اش مسلمان اسد امی کتنش بالکل بے خبر زی بجیز پر چھن اس والن کی عرف تو اس اکثر بوزمت ماہ رمضان اس اندر دپن ہے پگا ش عرف چونکہ تم سچنا پھاگے اس روز موجود دپن پگا ش عرف کل کی چیز چونکہ تم دوشن عرف آسن یوم العرفہ ش آسن نو ذوالحجہ یا نو ذوالحجہ امی دو آسن یہ یوم العرفہ ام دو ساری حجاج کرام گسن جمع میدان عرفات اندر میدان عرفات اندر ساری حجاج کرام گسن جمع مگر تو کرو غور اگر تو سمجھ یو حدیث مبارک کیا فرماون محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم خیر الدعاء دعاء یوم العرفہ خیر الدعاء دعاء یوم العرفہ ہے وریس اندر وین دعا تیم تو مانگل چھو اگے عبادت اس نے باقی عبادت چھو کرن نماز زکات باقی چیز تو یا اشور شو دیون یا نوافل چھو پڑن سنت چھو پڑن مگر یم تو دعا چھو مانگن بیان کرن محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم خیر الدعاء دعاء یوم العرفہ بہترین دعا چھ تمے دعا یم یازی یم عرف دوش یون منگن یم نو ذوالحجہ کی دوش یون منگن یا میدان عرفات سندر یم حجاج کرام چاسن جمع یم یس چھ دعا تی منگن چھ یہن دعا شن زون رد کرن ذات ذل جلال حضرت اللہ بے کرک بیان دبک صحابو شوا معلوم یل سار مسلمان میدان عرفات اندر جمع چاسن
أرشاسن باكستانك أرشاسن حبشك أرشاسن هندوستانك مختلف ممالكن هند انسان آسن مسلمان آسن أرد آسن كرين سمهند أرد آسن وزجد سمهند سبيت سمهند كرام آسن الگ الگ زوت آسن الگ الگ مگر يم آسن اكسي ميدان سندر جمع فرشتن شو بلاون ذات زلجلال حضرت الله فرشتن شو آلو کرن اے فرشتو فخر سار شو بلاون پروردگار دبن جوك اے فرشتو وشو انسان نندر ما شكون جاي ذات غسن نظر ما شكون جاي ذات من فرق غسن ساري مسلمان چی جمع میدان عرفات سندر ام بدج فرشتن ونن پروردگار فرشتو گوش سایو يمت ميدان عرفات سندر دعاش مگن پروردگارس يل ميدان عرفات بڑ واپس نیرن ام بروٹ کر يز حالت يتبوٹ پروردگار زنت آسن يماج نئي سر زائمت زنت آسن يماج ابرجوت من حال انتوت ويدمت كره نماز شو چھٹ چھٹ کرن دوبار گسنس مگر ربا اسی واتنوز اسی کرناو زیارت بیت اللہ ربا اسی سوان وقت کھول سان خضر دخول درواز اس کرناو زیارت قبر مبارک حضرت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم برحال میں ونک مدا تو مقصد یمن دہن دون اندر چھ سو تیاغ دو یم دو یمن حجاج کرامن شو یید گنا شلن پروردگار اور نئی سر چزن ماجی زون اور یہ چھ میدان عرفات اللہ روز محشر گز بابا اوت میدان اس اندر آسن ساری انسان جمع آدم علیہ الصلوۃ والسلام اس پیٹ حضرت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم ہج امت استامت اور امی نو تاریخ نو ذی الحجیج فضیلت چھ بیجے بیان کرن سیرت نگار دوہا بنیو یہودی راہبا کھاو در خدمت عمر فارو رضی اللہ عنہ اے عمر تہندس قرآن من سہ آیت اخ اگر سہ سانس مذہبس اندر آسیا اگر سہ سان کتاب اندر آسیا توراتس من آسیا اسہ آسیا ام دو عید اسہ آسیا عید مناون کس آیت مبارک الیوم اکملت لکم دینکم الله اليوم أكملت لكم دينكم وأتممت عليكم نعمتي ورزيت لكم الإسلام دينا كاش غور كره مسلمان أم دوش سون دين قمت مكمل أم دوش كامل قمت شريعت حضرت محمد رسول الله صلى الله عليه وسلم أمير المؤمنين کو جواب دیون أمي سوال کرن والي أمي دو عيد مناون والي توشو پانے بناون شريعت اش شريعت اس پت پت بگن حضرت محمد رسول الله يمش تم صاحب يوهي عمر کو کھڑا دبن نکاس کرو یاز محرس کرو حد مقرر بڑ موجد رائے تلوار ہے نبر دبنس اے عمر يمي تلوار ست کرت سود اگر نے رسول اللہ صلی اللہ علیہ وسلم مورس کو حد مقرر چکو شریعت چی اجازت دیوان حضرت عمر رضی اللہ عنہ کو سرنڈر کرن اليوم اکملت لکم دینکم و اتممت علیکم نعمتی یہ آیت مبارک تھی امید و گمس نازل یہودی نصارا منایحان عید امید مگر اسش امید عید تھومس ذات ذوالجلال حضرت اللہ دوئم دوئ تھو عید دہ ذی الحجہ تھو عید پروردگارن عید الاضحی اور بیاکھ نسبت یس نو ذی الحجہ اس کن چھ گسن بیان کر محمد رسول اللہ
صلى الله عليه وسلم مسلم شريف حديث مبارك ما من يوم أكثر من أن يعتق الله فيه عبد من النار من يوم الأرفاء مسلمانو وريكتن ترات پانس ونزان دون اندر ترات پانس دوش مکمل ترات پانس ونزان دو باقی وريكتن ترات پانس ونزان دون اندر شون تيوتا دون پروردگار اور بلکی بلکی وان بترات سهوتن دون شون تيوتا دون پروردگار يوتا يوم العرفة نو ذلحجة شو دون ذات ذوالجلال حضرت الله پس ام دوزو گڑ گڑاون پروردگار سنز دربار سندر ام دوزو سمگن گنهان مغفرت ام دوزو سمگن اولاد ام دوزو سمگن کور مالن پرد پوشی يوتا ام دوزو دون پروردگار يوتا شون باقی دون دون ذات ذوالجلال حضرت الله جل جلاله جل شانو بیکرک بیان یہ تا گردن امدوش نار جہنم کنار نش آزاد کرن پروردگار یوتا شون باقی کنے دو نار جہنم کنار نش کرن آزاد گردن پروردگار رب آز کر سانی گردن نار جہنم کنار نش دور نار جہنم کنار نش آزاد آمين يا رب العالمين امي موجب اوزو اسوانا امي دو اللهم آتق رقابنا من النار اور امي دو بیاخ نسبت ادو حسنت بیان کو رسول الله صلى الله عليه وسلم صوم يوم الارفا نو ذلحجة روز گو ہمن کن چھنی نسبت کین يم حجاج کرام کت چھ میدان عرفات اندر تمن مسلمان کن چھن یہ حدیث مبارک بلکہ چھ سانی خاطر بیان کر محمد رسول اللہ يم پنن پنن گرن اندر بیان کرخ صوم صوم يوم الارفا نو ذلحجة روز یس تم دو روز در بہے احتسب على الله أن يغفر پروردگار سنس دربار سندر شو تیوتا ویلو تھاون اس امدو ات اکس دوس روز تھائے کیاش کرم سو أن يغفر سنة الذي قبل وسنة الذي بعد امدو اس روز تھائے تمش شو اخ پتمی وری گناہ کرن ما پروردگار بے یس آئند وری یس نو وری ام دو ام وری گنا تجس معاف کرن ذات ذل جلال حضرت اللہ گو استکر واد انشاءاللہ اگر موتن دس فرصت ام دو بہمو ساری روزدار انشاءاللہ ام دو بہمو ساری یمت مسجد پاکستان در چاہے جوان چھ بزرگ چھ ساری بہمو ام دو روز تھاو اور بیان کو رسول اللہ صلی اللہ علیہ وسلم امید چھ نہ مے چھ امید ام سوت کرے اخ پتمی وری گنا ما بے آئند وری گناہ ما مسلمان ذات ذل جلال حضرت اللہ اگو ست بتاو کس پیٹ امید بے کتس پیٹ یہ چھ آسان کا معمولی ملازم پتہ دمن بکر تو اس فائل دسکت اس سما یتھے پٹ امید مگر امید تھے اس متعلق حضرت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم ضرور کر دل سن گناہ معاف ذات ذل جلال حضرت اللہ جل جلاله جل شانه اور ایمان دوان ساری خود زیاد پسندیدہ اعمال ساری خود زیاد پسندیدہ اذکار یم بیان کر محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم حدیث مبارک ما من ایام اعظم عند اللہ ولا احب الیہ پروردگار کرن بیان ذمہ شن یت کہن دو پسند یم یت میں یم دو دو چ پسند اور بیش میں احمدو یم تو اعمال شو کرن تم ش میں ساروی اعمالو خود زیاد پسند فاکثروا فیهن من التحلیل والتکبیر والتمہید پس تو جو
يمن دهن دون تحليلات بڑن لا إله إلا الله محمد رسول الله صلى الله عليه وسلم يا تيسو پڑن تكبير الله أكبر اگر چه ايام تشريق يمش يمناو ذلحجة پر چه شروع گسن يحاز يه تكبيرات ام باوجود ام باقي تكبيرات چه الله أكبر سبحان الله وبحمده تمهيد سبحان الله وبحمده سبحان الله العظيم المعراج اسخت محمد رسول الله صلى الله عليه وسلم معراج بر سمخيو حضرت ابراهيم عليه الصلاة والسلام حضرت ابراهيم خليل الله سمخيو امكر سلام ام بدبنس يا رسول الله صلى الله عليه وسلم پنس امتس ونزي شجر كاري کرن دنیا سندر اور امك پھل کھیو اخرت سندر شجر كاري آسو تو سمجھ جوان يم يحاز كل دیوان لکڑ دیوان حاق كل وغيرہ باقی شو دیوان شجر كاري آسو دنیا سندر کرن آد بدل کھیو پھل آخرت سندر رسول الله سنگو مخاطب ابراهيم عليه السلام اسكن كت پوائنٹ حاز آسن شجر كاري کرن ابراهيم عليه السلام کو مخاطب تمن اوز ونن ذلحجة كن گوڑنكن دهن دون اوز پڑن سبحان الله وبحمده سبحان الله العظيم بے اوز پڑن الله اكبر كبيرا اگدو وچوك حضرت ابو حرارة رضي الله عنه كل دون باغ اسمس امس کنیو تشریف حضرت محمد رسول الله صلى الله عليه وسلم اے ابو حرارة کیا بوانينا چه سشجر كاري يسي يتي كارك اور چاشني جنتس اندر ام خطر اد بدل كل لگمت ام دب قالو بلا دون منيو حض يا رسول الله صلى الله عليه وسلم رسول الله صلى الله عليه وسلم مخاطب سويس بڑن سبحان الله وبحمده سبحان الله العظيم ام بدل ديسا جنتس اندر كار ام بدل شجر كوري شان بدل ذات ذل جلال حضرت الله جل جلاله جل شانه چونکہ وقت ووت نزدیک یہاز رب العالمین دیر بوز خود زیادہ عمل کرو توفیق گزارشم یہاز قربان کے حوال قربان چاروین جو تیمی یم قابل قبول آسن اند اللہ بیان کر محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم لا تذبح الا بمسنا زی تو تامت ازن ذبح کرم قربان چاروی یہ تو تامت نو گڑ ہن وی چک اسو کرن یا سا ددند گومت امس آسنا یم بنیم زدن نیرت سلمیت گوڑ پتنمیت نوی ام شاسن نوی ام شو همو دندو خود باقی دندو خود صاحب آسن بیشیم نوی ناسن تم خود بڑ آسن مثال دیم ایت پڑی کی انگش نوی آیا شد یش امو انجو خود بڑ ایتا پڑ شی ام دند ام شاسن همو دندو خود تھوڑا بڑ بہمیت اور یہ کر جو چک کر جو باقی منوکس کر بیان رسول اللہ صلی اللہ علیہ وسلم کون گشنا آسن لاغر گشنا آسن لنگ گشنا آسن ہنگ پھوٹ گشنا آسن اور کن چوٹ گشنا آسن يمن چیزن کن کرزو گور اگر چه آز چه گورنمنٹ تراون سٹی کر يمن چاروائن سو زد شاسن تچن کوئن حر سو چم نو کسیون مان نکیه گوڑنو چیز سو حکون آرام سان قربان کرت تچ اجازت دیون علماء کرام حدیث مارکس من چن تحت متعلق کوئن ذکر آمز بلکی شن چه ظاہران تشن سو نو کسیون مان نکیه سو شاسن سٹی کر لوکٹ معمولی زود بیاگو اگر چنمت آسیاں تر آسکان اسوت مد تم سات چه یون یاز چون قربان خطر بہتر کیا اور ام مزید جو بیاق چی اس پانی زبوں توڑ ونن سیر دین اگر پوکا شارو اس خود مطبع چیتے میں سو لکوٹ کٹ رست راوان یہاں زی لچ بیٹھیں آشت راوان کانس سو چون تحتی شو اجازت دیون علماء کرام سو تحکون کرت اگر سو نشان تی آس ایت رود مت سو تحکون قربان کرت سو چون نقصن اندر ایون سو چون کیا ایک وقت رود مت مز دوید اس علاج ناکی سو چون مز نقص رود مت تو یہاں زی بے سو معمولی آسان سو چون زیادہ بوڑ اگر کان آس تمز چوٹ مت بڑے بوڑ اس تمز نون آس تیل حکوم تیل سو تم نش بہتر سو اوائیڈ کرن سو چار ہوئی مر معمولی نشان آس سو حکوم قربان کرت تا چون کہن تی یہاں زی بے گیس کسون یہ قربان چاروے کم سے کم گس پانچ شد بروٹ بہ مت انن ام سے گس تھوڑا خدمت ہش کرن بے گس انن خوش شکیل جانور اس تے پسند آس اس شکل تے آس روت یہ از چال لال تے آس روت اس تو امید اند سب گس ہو جنت اس داخل اور یل اس روت چاروے کرن قربان پروردگار اس یم چیز ضرورت کی مگر نیت تھو اس من یل ان وی بہن ساسن تروان ساسن تران ساسن پانچ تران ساسن سات جن ساسن چاروے پات شو روت پے چاروے اگر ساس روپے دروگ دی بے کہن تے ہر چھن اور بے کورک بیان رسول اللہ صلی اللہ علیہ وسلم اگر استطاعت آس
اگر استطاعت آسہ رات آسن گھر وشی پہ 10 لاکھ روپیہ خرچے مت آج آس من دپان ون گزاری قربان چاروائے ان خاطر بیان کر رسول اللہ صلی اللہ علیہ وسلم فلا یقر بن مسلنا سوئزو نی عید گاہس اندر سوئزو نی عید گاہس اندر عید نماز پڑھنے یمس استطاعت آسہ مگر استطاعت آسن باوجود تہ کرن قربان تمس متعلق کر منع محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم عید گاہس اندر یون اور لگ بھگ یت گامس اندر پریت کانس استطاعت اور یمس یہ پروردگار صاحب سروت ساری ساری کرزو قربان رب العالمین دین بوز خود زیادہ عمل کرنے توفیق واخر